من کن تو مولا، من کن تو مولا، فلیون مولا، من کن تو مولا، من کن تو مولا، مولا علی، علی علی مولا، مولا علی، علی علی مولا، مولا علی، مولا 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 من کن تو مولا، جو ہوئے کعبے میں پیدا اور شہادت پائی مسجد میں، ہوئے کعبے میں پیدا اور شہادت پائی مسجد میں، خدا کے گھر کا وہ مالک وہ بشر یوں بھی ہے اور یوں بھی، علی مولا مولا، علی مولا مولا، علی مولا مولا، علی مولا مولا، علی مولا من کن تو مولا، اور کہے جن کو نبی من کن تو مولا، لحم کا لحمی نبی کا وہ وسیل، المختصر یوں بھی ہے اور یوں بھی، علی مولا مولا، علی مولا مولا، علی مولا مولا، علی مولا مولا، علی مولا من کن تو مولا، اور سہے سو جلال بو تراب فخر انسان، علی مرتضی مشکل کشا شیر یزدان، علی مولا مولا، علی مولا، ہوئے کیا سے کیا یا علی، کہنے والے ولی بن گئے یا علی، کہنے والے، علی مولا مولا، علی مولا مولا، علی مولا مولا، علی مولا مولا، علی مولا من کن تو مولا،